سورة القدر. سورة القدر مكية. يقول الله جل وتعالى إنا أنزلناه في ليلة القدر. الله إنه إننا أنزلناه أوردناه قرآن في ليلة القدر بموسنيايتو لليت في ليلة مباركة بتكبرتشو بتباركتشو بلاكتشو لليت استيلا إنا أنزلناه إننا وردناه القرآن في ليلة القدر تنزيل رب العالمين ووحيه وبداية التنزيل في رمضان. تنزيل يجمره برمضان لازم من سماء من لوح المحفوظ إلى سماء الدنيا ليلة القدر ورد من سماء الدنيا ودى النبي صلى الله عليه وسلم بحياة صوست عمت وست وردو أبكى يام حكمة طبب علو إنا أنزلناه في ليلة القدر إنيا وردناه قرآن بموسنيايتو لليت وما أدراك من أسوك ما ليلة القدر يموسنيايتو لليت سبال من أسوك من تردها أنت وما أدراك قرآن لمي متأو قدعون لما تلك لما لاكنو ليلة القدر يموسنيايتو لليت خير بلاجنج من 1000 شهر كأند شي ورات تبلت عليك ميزانوا عند شي ورات ودا 83 ዓመት ከምናምን ወራት ይሆናል። ለዚህ በለይለተል ቀድር የተሰራ መልካም ነገር 83 ዓመት ከምናምን ወራት እንደተሰራ አድርጎ ይባዛል ማለት ነው። እጥፍ ድርብ ይደረጋል። ለዚህ ነው ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም መን ሑሪመ ኸይረሃ ፈቀድ ሑሪም የሷን መልካምነት የተከለከለ ያጣ በርግጥም አጣ። በየአመቱ ትደጋገማለች። አመታዊ ባጀት የሚወጣባት ነች። አመታዊ ውሳኔ የሚወሰንባት ነች። አላህ ጀለ ወተዓላ ያንን ውሳኔ ለመላእክት የሚያስተላልፍበት ነው። በዚህ ቁርአኑ ወሳኝ ለዓለም መድኃኒት መመሪያ የሆነው በዚች ሌሊት ነው የተወረደው። በዚች ሌሊት ተነዘሉል መላእክቱ መላእክት ይወርዳሉ ወሩሑ መንፈሱም ሊቀ መላእክቱ ጅብሪልም አለይሂ ሰላም። ይሄ ምን ይባላል? አጥፍ አልኻስ አለል ዓም። እሱም ከመላእክት ነው። ስሙ ነጠል ተብሎ የተጠቀሰው ደረጃውን ለመጥቀስ ነው። ተነዘሉል መላእክቱ ወሩሑ ፊሃ በውስጧ بإذن ربهم በጌታቸው ፈቃድ ይወርዳሉ። ምክንያቱም ያለ ጌታቸው ፈቃድ መውረድ አይችሉምና وما نتنزل إلا بأمر ربك بإذن ربهم من كل أمر أي بكل أمر بنجر هلو يعني نجر فصموت بلو الله باستلالفو نجر هلو ودا مدر يوردالو حروف العربية الحروف العربية ينوب بعضها عن بعض عنده بليلاو غير يقومال لنا من كل أمر أي بكل أمر سلام هي الصا سلام نج بليلة القدر است كسماي قطعات አይወርድም በመድር ላይ የመሬት መንቀጥቀጥ በጎርፍ መጥለቅለቅ የሳተ ጎመራ እንዲህ ያሉ ነገሮች በዛች ሌሊት ውስጥ አይኖሩም حتى مطلع الفجر እስከ ጎህ መውጫ ድረስ እሷ ሰላም ነች ሰላሙን هي حتى مطلع الفجر ይላል በየአመቱ በረመዳን በመጨረሻዎቹ 10 ቀናት አውታር በሆኑት ኢተጋማሽ በሆኑ 21 23 25 27 29 በእነኚህ ቀናት ትከጀላለች ብዙ ሐዲሶች ደግሞ 27ኛው ሌሊት ነው ሲሉ መተዋል